اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ ٹوٹلی اور صرف اور صرف استاد پھکی نے اگے پچھے گھومسی۔ اے کردار اجا آلا جڑا استاد پھکی نے اگے پچھے گھومنا، استاد پھکی ہوراں نال گپ شپ ہوسی۔ اج کیونکہ ڈیم پر شکاری ہک بھی نہیں آیا، زیرو۔ 0.4۔ 0.4 رپورٹ ہے۔ دیکھ رہے ہیں اساں، کوئی بندہ کھلا نہیں، بلکہ چڑی پر نہیں مارنی۔ اے استاد ہوراں نے چڑی بھی پر کونی مارنی، اتھا جے تکیا تے بگلے بھی پر مارنے، کاں بھی بیٹھے ہوئے نے۔ چڑی تے نہیں پر مارنی، بگلے پر مارنے نا۔ بگلیاں نی گل میں کیتی ہے؟ ہاں، نہیں، میں چڑی نی گل کیتی ہے۔ ہاں۔ چڑیاں شڑیاں دا بہت ساریاں، بگلے مگرابیاں بھی ہیں۔ تے میرے چینل کی فالو کرو، شیئر بھی کرو اور واچ کرو۔ انشاءاللہ اچھی تو اچھی ویڈیو ہوسی۔ اج نہ سہی، کل سہی، کل جمعے وغیرہ، پرسوں جمعہ، جمعے وغیرہ انشاءاللہ بہترین ہوسی۔ کشتی نی جناب سیر سفار کرساں، شکاریاں نا انٹرویو دیساں۔ تے استاد پھکی ہوراں نا جناب کل نواں انداز ہوسی۔ کل جناب بینر لگی جاسن اتھے، بڑے خوبصورت جے جناب، بڑی ٹچن پچن ہوسی۔ لیکن ریٹ اوہے ہوسی، ریٹ چ اضافہ نہیں ہونا۔ ایہہ گل ہے۔ اوکے جی۔ لو جناب، ویلکم، موسٹ ویلکم، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، استاد ہوراں کول آ گئے ہاں۔ تے استاد ہوراں کی جناب دنیا تکنی ہے، سائپرس، سربیا، ایک بندہ سربیا نا پوچھنا سی۔ انگلینڈ نے تے پھر تساں بہت مشہور ہوئی گئے ہو نا، اللہ جانے ہوئی سکنا گورے تکن تو تساں کی ویزا چاہیے ہن۔ شہر نہ ہوئی سکنا ویزا لگی جائے، اتنا کہ تساں پاپولر ہوئی گئے ہو، خدا قسم۔ چلو، اللہ خیر کرسی، اللہ۔ تے جناب، اج سویرے سویرے جناب استاد ہور آ گئے۔ تے جناب، ڈیم نی کل آلی ویڈیو لوکاں ایڈی نہیں تکی، پتہ نہیں کیاں تے تکی کنو، اساں باں کیا تے کراں کیا۔ پانی کتنے فٹ لتھا؟ پانی اوہی ہے، 11، 12 فٹ ہو گیا۔ 11، 12 فٹ جی سامنے تکی سکنے ہو۔ لہذا تے اے ہے گل بھئی، پانی 4 بجے کھولنے۔ اچھا۔ 4 بجے تو بعد تساں اے ویڈیو تکی ہوسی، اتھے مچھی پوڑنے والے بندے پھسی گئے سن، پانی، ڈونگے پانی بندے دو شکاری پھسی گئے۔ تو ایسا ہویا ہوا ہے، 1122 والے ریسکیو کیتا انہاں کی۔ کری کندا نہیں، بچائی۔ لہذا اے مہربانی کرو، مچھی نے شکارے وچ مچھی نے لالچا پچھے اپنی جان نہ کماؤ۔ نہ جاؤ اتھے، تے مچھی کھانی ہے تے 400-500 نی ملے لے کھا۔ ملے تے کھانے ڈی پی او پر آئی جاؤ۔ ہاں، تے ککڑ بھی تے کھانے ہیں، ککڑاں نے نہیں، نہیں، او کھانے نے شوقین نہیں ہونے، بیچنے نے شوقین ہونے۔ او بیچنے نے شوقین۔ او بڑے بڑے دانے۔ کھانی ہے، میں یہ گل آخنا، ککڑ بھی تے خرید کے کھانے ہونا۔ پانی جلا کھولے نا، بڑا بڑا 10، 10 کلو نا دانا جانا۔ یہ گل ہے نا، او اتھے پٹاکار پینے نا، اسی او بے ہوش ہویا ہونا کسے نا۔ ہاں۔ تے او تکی کے جناب لٹرے کو رکھے ہونے، مارنے نا۔ سوئے مارنے، سوئے لٹرے ماری کے او پوڑی اب 10، 10 کلو، 12، 12 کلو نے پار بیچنے پھر۔ تک سکنے ہو۔ وہ اگلا بینر میں لا چھوڑیا ہے۔ تک لو لگیاں ریڑیاں ہو گئیاں۔ لگیاں ہو گئیاں جناب، انہاں بینر نواں بنوایا۔ کل انشاءاللہ، کل انشاءاللہ نویں ویڈیو بنسی۔ اچھا۔ تے اس نے واسطے نا بینر میں آرڈر دے آیا۔ اچھا، کل لبھی جاسی؟ اج لبسی، اج بینر اج لبسن۔ اج تے سویرے کل لائی اٹھسو۔ بینر ٹھوک دینے نے۔ ٹھوک دینے، زندہ باد۔ تے ٹھوکنے بھی نویں ڈیزائن چ نے۔ اچھا۔ نواں کاریگر۔ نواں کاریگر۔ تے بس نواں مال، نواں کاریگر تے نواں ریٹ۔ اے بھائی؟ نواں۔ نواں بینر تے نواں ریٹ۔ نہ، نہ، ریٹ وہی ہے۔ اچھا۔ ریٹ ہے یار، پھر فرق نہیں کرنا۔ گھٹنا نہیں، ودھی سکنا، گھٹنا نہیں ویسے۔ نہ۔ ریٹ ودھی سکنا۔ ودھانے آ تے نہ گھٹانے آ۔ اچھا جی۔ تے ہن ایک بندہ آ کے مینوں گیا، 10 کلو نار 2500 روپے نال وکنا ہے پیا۔ اللہ۔ میں کہیا، میں تینوں دینا 2700 روپیہ۔ اچھا۔ تے پیٹی 10 کلو نار مینوں فل اینڈ فائنل دے، 2700 روپیہ میرے کول لے جا۔ تے مینوں نار آن کے دے تے میں عوام کی سستا پلا۔ تولا، تولی کے پوا 10 کلو۔ میں 10 کلو نار ہویا 2700 روپیہ۔ وہ کہنا 1500 دینا ہے۔ آنا 2500 نا 10 کلو نار ہے۔ میں کہا، تو میرے کول لے 2700 روپیہ۔ مارنا جھوٹ ہے۔ تے مینوں نار آن کے دے، جیڑا نار 10 کلو اتھے پورا آیا، میں تینوں اپنے کولوں ایک گلاس ناراں نا فری پلاساں۔ زندہ باد۔ تے بس کری گیا؟ بس کر گیا، او نس گیا، او جانا پیا۔ اے؟ ہاں۔ اے چولا مارنے کا پینے وا، سستا پی گیا نا۔ او دینا ہی نہ نا سستا۔ تے او جناب، تو ہی دہیاں تو کیڑا پیٹ بھلے ہوئے نے، او صاحب، تو ہی ریٹ کیڑا وے نہیں پتا۔ ہاں۔ منڈی نا تے اپنے کول ہی مارنے پداوڑے بازے بندے۔ پداوڑے مارنے، پداوڑے مارنے۔ ہاں، فلانی جگہ اے ریٹ سستا جی، تساں تے ہزاراں نے دینے، تے فلانی جگہ 700 نے دینے یا 600 نے دینے۔ کوئی نہیں دینے ہونے، سب جھوٹ ہے۔ ملے آنی کا تے کدوں کوئی اتنا سستا دینا۔ لو جی جناب، پانی نی اپڈیٹ جناب تساں کی دسنے آں، آؤ پھر چلنے آں اگے تھوڑا پانی والے پاس۔ لو جناب، کوئی شکاری نہیں۔ اجے نی اپڈیٹ بالکل زیرو شکاری نہیں جی، کوئی ناں نشان ہی نہیں آئی۔ مچھی لگڑی کوئی۔ ہیں؟ 0.4 شکاری ہے۔ اے استاد فقیر ماڑے مگر آئے گئے، 0.4 شکاری۔ تو تساں پھر اے شکاری جتنے بھی ہیں نا، 0 پوائنٹ تے گئے نا جی۔ 0.4، نہ کوئی شکاری، نہ کوئی بکری، نہ کوئی لیلا، نہ کوئی مجھ، نہ کوئی گاں۔ بندہ تو بندہ دور رہ گیا تے کوئی چیز بھی نہیں، چڑی بھی نہیں پر مارنی۔ چڑی بھی نہیں پر مارنی۔ دیکھو ہاں، ہر چیز سک گئی ہے۔ نہ، نہ، چڑی پر مارنی ہے، او بگلا بیٹھے آ، کیا کرنے ہو جی؟ بگلا کتھے بیٹھے ہیں؟ او دور بیٹھے ہیں، یہ میں او بیٹھے ہیں۔ چڑیاں تے پر مارنیاں نے، ایویں کرنے ہو۔ تے بہرحال چلو ایک مثال بنی وی، میں چڑی بھی کوئی نہیں پر مارنی تے نہ استاد پر مارنے نے۔ اج نہ ماڑے مگر اٹھی آئے نے، ماشاءاللہ جی اپڈیٹ دینے واسطے تے مزید پانی لہہ رہیا۔ 11، 12 فٹ ہوئی گیا۔ ہاں، اتنا ہو گیا تقریباً۔ 11، 12 فٹ ہوئی گیا۔ لالے ہوراں نی کوٹھی جی ماشاءاللہ او دا ہے۔ نال اے دائیں بائیں باقی کوٹھیاں وی تے کلکوٹھا گراں جی۔ حسن ہے جی، حسن۔ نکا جیہڑا آیا سی۔ او جو تکی او بکریاں نہ کھائی جان یارا۔ دسو۔ او تکو جی، او کتنا بنا رڑیا جی۔ رڑیا، اتھے شکاری بیٹھے ہونے سے بڑے مزے نال۔ پر مزے نال بیٹھے ہونے سن، انہاں کی میں ترے چار وار سمجھایا ہے۔ تے او نہیں سن سمجھنے، پر اے آ وی اللہ کیتا ہے کدھر راتی نا۔ اللہ معافی دتی ہے، کوئی حادثہ نہیں ہویا ہے۔ اللہ جانا جے دندی بہہ جانی تے شکاری سارے تھلے وچ۔ سارے تھلے، 10، 12 فٹ پانی ہے۔ پانی نہیں، پانی ہے، مٹی وچ ہی دسی جانا۔ ہاں۔ تے اے جناب، اگلے دواں چواں سالاں تو بعد اے اس روڈا کوئی خطرہ جے، اے بننا، اے دندا اتھا لا جاسی، اور چواں پنجاں سالاں بعد۔ جی۔ تے ہوئی سکنا پھر انہاں نے کندھ چاڑھن، بار چلو جا دور ہے، جا دو چار سال کڈھی جاسی۔ لو جی، لالا جی بریڈ فور نی کوٹھی، یرا لالے ہوراں باہر نا یرا ویڈیو کونی۔ لالے ہوراں کو اپائنٹمنٹ لے لی ہے میں۔ کیڑی؟ تے 11 تاریخ نا ٹائم دتا ہے سانوں۔ اس تو پہلا نہیں؟ اس تو پہلا انہاں نے کوئی مصروفیات بھی آئے، کوئی فیملیاں بھی جا رہیاں۔ جا رہیاں۔ تے 11 تاریخ تو بعد بغیر دسے۔ نہیں، نہیں، 11 تاریخ بغیر دسے لے جاساں۔ دسے ہوں اساں انٹری مار لینی ہے۔ انٹری مارنی نہ لبھن گھر۔ نہ، نہ۔ فریش جوس پیا کے باہروں بنائی کے پیساں۔ باہروں جوس بنائی کے جوساں تے اتھے۔ بلے۔ بوتلاں شوتلاں پیساں، چاہ شاہ پیساں۔ بڑی گل ہے جی، بڑی گل۔ نال ہویا تے مالٹے بھی لے چلساں۔ صحیح ہے نا؟ لالے نے تحفہ دیساں۔ ہاں، لالے نے تحفہ دیساں۔ لو جی جناب، بکنگ ہو گئی ہے جی، لالا جی بریڈ فور نی۔ جناب، انہاں نے کوٹھی جانا، کارا نا جناب دیدار تساں کرانا، کارا وچ بیساں۔ چلانی تے نہ سکنے، کوئی چلے تے پھر اگے مطلب جگہ کونی نسنے بھجنے نی۔ تے بہرحال ضرور جساں 11 تاریخ جی۔ اچھا جناب، 11 تاریخ، کیونکہ اس تو پہلاں وہ مصروفی ہے، انہاں نے ایسی ہے کہ فیملی آئی ہیں، فیملیاں آئی ہیں، تے ظاہر ہے پھر وہ جاسن بالکل کلیئر ہوئی رہیا، تے پھر بالکل کلے ہی ہوسن، تے پھر جناب بڑی مزے نال جناب 2، 3 گھنٹے رہساں اتھے، انہاں کول گپاں شپاں لاساں، انٹرویو کرساں، تے انہاں اپنے گراں نا ایک ماڈل بنایا لکڑی نا، چھوٹا جہا ٹیبل پر رکھیا نے، تے او اپنے گراں نا اتنا پیار تے محبت ہے۔ تمام اے ٹو زیڈ جناب ویلاگ ہوسی، اے ٹو زیڈ جناب ویڈیو بنسن۔ تے لو جی، استاد پھر لے گئے باز جی اپنے ٹھیے پر۔ اے جناب اپڈیٹ بالکل مختصر ہے، شکاری کونی۔ ہاں، البتہ جمعہ، کل پرسوں جمعہ، جمعے آلے دیہاڑے انشاءاللہ منگلا ڈیم نی جناب اپڈیٹ بہترین ہوسی اور لانچ نے اڈے پجاساں۔ اڈا لانچ نی جناب سیر انشاءاللہ کشتی نی بکنگ کرائی چھوڑی ہے۔ تے نکا اک آیا اپنا پنیات، او یو کے توں، اسی سیر کراساں۔ وعلیکم السلام، وعلیکم السلام جی، زندہ باد، زندہ باد، مہربانی، مہربانی۔ لو جی، بندے جانے تے سلام کرنے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اے جناب اپڈیٹ ہے۔ تے اس تو علاوہ کوئی اپڈیٹ نہیں، کیونکہ شکاری کونی، کوئی شکاری وین تے کوئی گپ شپ لاں یا پچھاں۔ تے باقی سفر جیہڑا نا پیدل ہی ہے ساڑا، دور تے نہ جائی سکنے۔ اے جناب ساڑا گراں نکا جی۔ کئی بندے انگلینڈ والے پچھنے کتھا رہنے ہو جناب، تے اساں اپنا یہ کھڑک ڈیک نے کھبے پاسے، لہندے پاسے۔ اے گراں ساڑا نکا جی ماشاءاللہ۔ اے تکو جی، نکے والے کوئی بندے تکنے تے تکو جی۔ اے آبادی اتھوں شروع ہونی ہے۔ تے جناب اپنے مکان تکو، اپنے پہچان کرو، ٹینکی بڑی تے اے جناب بوسٹر، بوسٹر نال سجے پاسے اک مسجد ہے جیہڑی اک تے اللہ آلی مسجد ہے، او دوئی مسجد ساڑی ہے۔ اللہ آلی نے پچھے اک منارے آلی مسجد او ساڑی ہے، اتھے ہی ساڑے مکان۔ تے جناب او ہی ساڑا محلہ۔ تکو، پہچان کرو تے کھاڑک ڈیک نے جناب رونقاں تکو کیسا ہے، کیسا بل کھانا جناب۔ ادھروں ایس نی شکل چ ہے، این نی شکل کرو تاں وی ایس نی کرو، این نی شکل چ ہے۔ تے جناب عوام آ رہی ہے، جا رہی ہے، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اے اپڈیٹ ہے جناب۔ اتھے فی الحال کوئی مچھوا نہیں، تے مچھوا ہویا تے چلو کوئی سیر سپاٹا مچھوے بھی کراں، لیکن اسیں اتنی لمبی ویڈیو نہ بنا سکنے۔ مہربانی، مہربانی، شکریہ۔ تے جناب اے اپڈیٹ، اجے نی اپڈیٹ جناب سنو، نوٹ کرو تے دیکھ لو، کوئی شکاری نہیں۔ انہیں جگہ بہترین پوائنٹ ہے شکار والا اے۔ اس نے نال ہی ہے تے کوٹھی لالے ہوراں نی کوٹھی نے لہندے پاسے سمجھو کہ اے جگہ جیہڑی او ککراں والی ہے، بہترین ہے پوائنٹ ہے شکار واسطے، لیکن شکاری کوئی نہیں۔ شاید کچھ دناں بعد شکاری یا جمعے، کل پرسوں جمعے تو پتہ لگی جاسی بھئی شکاری اس نے مچھی لگنی ہے یا کوئی نہیں، کیونکہ ہن جالاں نا شکار شروع ہوئی گیا تے اس مارے کوئی نہیں، شکار نا چانس بڑے گھٹ نے۔ ہن جلنے آں جی استاد ہوراں کول۔ ہن جلنے آں استاد ہوراں کول جی۔ استاد ہور بیٹھے ہوئے نے۔ بڑی گل ہے جی استاد ہوراں نی۔ استاد فقی جی، نعیم رضا ناں انہاں نا۔ استاد فقی 1122۔ 1122 نا مطلب ہونا کہ امدادی ادارہ فوری مدد واسطے پجنا، تے اے جناب انہاں نا ادارہ۔ استاد جی ٹھیک ہو گیا، ڈیم نی اپڈیٹ بنی گئی ہے، کوئی نہیں، زیرو زیرو اپڈیٹ ہے، کوئی بندہ مطلب ہے شکار ہے، دسنا کونی، گڈیاں شڈیاں آ رہیاں، رولے شولے آئے۔ اے لو جی، اک نواں کٹا کھلنا ہے۔ او ریڈیو بند کرنا۔ او ریڈیو بند کرو یار۔ ٹھیک ہے استاد جی، ہن تکو ڈیم نی تے اپڈیٹ ہو گئی نا؟ بالکل ہو گئی۔ تساں اپنی زبانی دسو کہ 11، 12 فٹ ہے؟ ہاں، 12 تے 12، 11.5 فٹ۔ 12، 11.5 فٹ ہے جی، حقیقت وچ حصہ رہی ہے۔ استاد ٹھیک آخنے، سچیاں گلاں استاد ہوراں نیاں۔ تے باقی ہے کہ ویڈیو سمجھو کہ اینڈ ہو گئی ہے، یہی اپڈیٹ ہے۔ اج یعنی مختصر جی ہے، لیکن تکو، ضرور تکو ساڑے علاقے نا، مطلب ہے کہ ویو تکو کیسا پیارا۔ تے باقی یہ پوری ویڈیو واچ کرو، پلیز پلیز پوری ویڈیو واچ کریا کرو، تساں جانا کچھ نہیں تے ساڑا کم سبری جاسی۔ کیاں ماڑا واچ ٹائم گھٹ ہے، وہ پورا ہو جاسی۔ اے مہربانی کرو، 2، 3 منٹ ہی تکی چھوڑیا کرو۔ فون آن کری کے مہربانی کر کے پوری ویڈیو تکیا کرو۔ پوری تکن تے پھر میں دیہاڑیاں چواں چ ہی ماڑا چینل وائرل ہو جاسی۔ ہاں، تے مہربانی ہے۔ ظاہر ہے ٹائم کونی ہونا پردیسی بندیاں کول، لیکن لائک دھری چھوڑیا کرو نا۔ سینٹال والے نے واسطہ اے ویڈیو پوری تکیا۔ سینٹال کیڑا؟ سینٹال والا۔ وہ کیڑا ہے؟ بس چھوڑو نا، یہ ڈائیلاگ ہے۔ اے تہاڑا ڈائیلاگ ہے؟ ہاں۔ سینٹال۔ سینٹال والے نے واسطے اے ویڈیو پوری تکیا۔ پوری تکیا کرو جی، استاد جناب۔ بڑی مہربانی۔ واسطہ بنے جی۔ اتھے بڑی چہل پہل ہے، سردیاں چ بڑی موج ہوسی، کھلی ہوا لواؤ تے کھلی دھپ لواؤ، تے جدھر جھڑ پیا ہوسی ادھر کیا بنسی سردی؟ جھڑ پیا ہویا اتوں گھر۔ او نہ نہ، ادھر کولے ہوئے پکاؤ، اتھے ٹینڈے ہی اگ لائی۔ تے دھنداں چ وی میں اتھے ہی ہوساں۔ آ شاباش ہے، ظاہر ہے جی۔ دھنداں چ وی اتھے ہوسی استاد جی، دھنداں چ وی۔